ИГИЛ и другие экстремистские группировки заявляют, что сражаются и умирают во имя ислама. Они ведут войну за сердца и умы молодых мусульман Центральной Азии. Мы пригласили в студию молодых людей из Кыргызстана, Казахстана и Таджикистана. Многие из них на этой чужой войне потеряли друзей и знакомых. И они не боятся сказать: это не во имя Аллаха, это не от нашего имени. Экономические проблемы вынуждают сотни тысяч молодых людей Таджикистана ежегодно уезжать на заработки в Россию. Большинство уехавших на так называемый джихад в Сирию таджиков были трудовыми мигрантами. Молодые люди из Душанбе собрались обсудить проблему чужой войны в Сирии и уязвимость трудовых мигрантов в программе «Не от нашего имени». Салам. نوع من آرزو است تا وقتی که موضوع رو بررسی میکنیم من یک چیز میخواستم برای شما بگم که از خانه ما برادرم چند سال اخیر به مهاجرت میرود و منبع درآمد خانواده و همسر و کودکانش از پول مهاجرت است. سوال من به شما این است که آیا از خانواده شما کسی به مهاجرت مهنتی میرود؟ بله، خصوصا در عائله ما دو برادرم که الان در مهاجرت مهنتی هستند در فدراسیون روسیه در آنجا کار و فعالیت میکنند و برای به دست آوردن یک مسلم مهنت برای تامین کردن عائله خویش. از خانه ما نیز هستند برادرانم مهاجری مهنتی میروند همه ساله قریب که در اونجا کار فعالیت میکنند. ولی سه برادر من هم در مهاجرت مهنتی میباشند در مهاجرت مهنتی قرار دارند. تاجیکستان یکی از سه کشوری هست که درآمد اساسیش از پول مهاجران است، اما مهاجرت به اون خاطر که یکی از منبع درآمد ما هست برای ما ضرر میارد، چون که مقامات میگوید که 90% از حدود 1000 نفر ساکن تاجیکستان که به سوریه رفتند از روسیه راه خود را باز کردند و به اونجا پیوستند. شما در این مورد چی نظر دارید؟ عین حال در تاجیکستان از هر یک عائله در مهاجرت قرار دارند و قریب که ناممکن است که یک نفر اقلا اعضای عائله در مهاجرت مهنتی در روسیه نباشد، زیرا که پیدا کردن مبلغ برای زندگی مخصوصا در عائله کلان در تاجیکستان بسیار مشکل است و حتما یک نفری به روسیه می رود برای مهاجرت. درست است که بیشتری جوانان ما محض از روسیه به سوریه رفتند و من فکر میکنم سبب در اون است که در روسیه در محیطی که مثلا بیگانه است و مهاجر یک روز کار دارد یک روز دیگر کار ندارد و خانه‌اش پزمان شده است یا که و عموما راحت نیست در مهاجرت. Молодежь, которая образованная, и опять-таки же она тоже уезжает за рубежом, зарабатывать в Америку, в Европу, да, их сложнее к себе привлечь. А с Россией, потому что они уверены, что в России это те люди, которые не образованы и работают, извините, конечно, за половину цену зарплаты, и их легче. به نظر شما اونهایی که به سوریه میروند برای چی میروند؟ چی میخواهند؟ مقصدشون چی است؟ لیکن من صحبت داشتم با نفری که برگشته است از سوریه همراه همسرش برگشته است و هرچند و بسیار سرد صحبت کرد برای که نمیخواست صحبت کردن، لیکن وی گفت که با من زنگ زدند و گفتند که در اینجا کار هست، معاش خوب دارد، تو میتوانی اینجا کار کنی، از معاش روسیه بسیار بیشتر است و من هم باور کردم و همراهی همسرم به سوریه سفر کردم و وقتی میبیند که اونجا کشتار است با خواهش خودش برگشت آمده است. اون نفری که شما گفتید صحبت کردید این بالاخره برای جهاد رفت یا که برای پول رفت و با کدام راه رفت؟ اونا چه خیلی دعوت کردند؟ از روی نقلی اون بچه، یعنی که او در روسیه در مهاجرت مهنتی بود کار میکرد و در تالار ورزشی بگاهی روزی ها مشق میکرده است
و چند نفر از اون تالاری ورزشی که یک جای مشق میکردن به سوریه میروند و نماینده های چچنستان به فکرم دوستاش از همون تالاری ورزشی میروند و طریق وایبر که در تماس بودند و دیگر شبکه‌های اجتماعی، یعنی اونها دعوت میکنند که ما اومدیم اینجا کار یافتیم، کاری خوب است، در اینجا ساختمان است، مبلغی بیشتر میدهند، بیا ما یعنی تو رو قبول میکنیم، جای کار میابیم، پول بیشتر کار میکنی و این هم باور کرده است و رفته است. و نظرها مختلف در حال با وقت می شود که نظرهاتون نگویید، اما برای امیرالدین وطنوف یکی از دخترهای شناخته در شهر دوشنبه غیر انتظار فرزندش زنگ زد از سوریه و گفت که از ترکیه میبخشید، زنگ زد گفت که میخواهد جهاد رود. روز بود اومدم مادرش گریه دارد که پسرم زنگ زده است، تلفن قطعی هم خیلی گفته دعا تیرمنده راضی شوید از من که من سوریه میرم، جنگ جهاد میرم، میخوام شهید شم. درآمدش نقص بود و پولی سامان اگر گردونیم 5000 سامان میگیریم ماهش. برای پول رفتگی نیستیم بچه، این ما انیق کردیم، این برای همین جهاد در راه الله شهید شدن. شبا خواب نمیبرد ما را، همه گریه میکردن در خونه. مادرش اینچنین از خوراخوری ماندگی بود، یک دهشت بود، یک روزی سیاه بود سری مادر. نمیدونستیم که چیکار کنیم. از تلفن‌های کردگی پسرم فهمیدم که رقماشون ترکیه. بلیط خریدیم، سامانیت پریدم رفتم ترکیه من کنسولستان تاجیکستان قبول کردم. کنسولستان تاجیکستان من توصیه دادم، فهمیدن که چیکار کردن در کار. من یک تا صورت داشتم که پسرم در اون ترکیه وقتی که فوتبال بازی میکردن استادیوندا، همونجا صورت گرفته روی کرد به مادرش که من زنده هستم. انم از روی همون صورتی که ما گرفتیم تلفن همون کنسولستان کارگرها هم تماشا کردن، همون از روی طبیعت همون استادیون گرد و پیش شناختن که شده این. بعد همونجا رفتیم، همون استادیون رو دیدیم، تماشا کردیم، خانه‌های گرد و پیش همون استادیون رو کافتیم. اونجا همون اجاره‌نشینای تاجیک بچه‌ها بسیار بودن. هر خانه در 4 تا 5 تا بچه‌های تاجیک، ازبک بچه‌ها. اونجا نیافتیم ما پسرمون. گشته اومدیم کنسولستان. من باوری نداشتم که میام بچه‌م. تماما باوری نداشتم. پسری من با همون بچه‌های ترکیه دا می‌خواندن، دانشجویان همون قطعی علاقه بود. بعد یک دانشجوی گفتیم که خیلی گپ زن همون بچه دا بیا خانه تو مهمانی بیا و گفت که من تمام کردم اینستیتوت خانه میرم، تاجیکستان میرم، یا اون سخن داشته باشی پدر مادر تو رفته بینم. پسری من تلفن دا گفت که روزی پنجشنبه میام. روزی پنجشنبه ما با همراهی کنسولستان، همراهی تروریسم استانبول، همون مترویی که گفت که میبرم مترو دا ایستادیم نگاه کردم. بعد 4 ساعت هم مترو برآمدن. دوشنبه آوردنش 2 ماه ترمده بود. 2 ماه پس خیلی از کردنش پشیمان شد. فهمید که خطاکار است. قین از وقتی که روزی 30 سال آدم میاد همونه راه شیفتن در کار. خیلی فکر میکنی خودت که نرای برای فرزند، کی میره فرزند تو رو میاره دیگه جا. برای همین سفر کردم رفتم پسر ما یافتم.
شما میتونید در این باره نظرتون بگید که چی است اونها رو میبرد به این حد که پدرشون نمیخواهند به آغوش بگیرند؟ فکر من هم به عقلگی میروند و جهاد میکنن و به یگون کار دیگر. چخیل که امی پدر خودت است، چخیل باید چی نمیکنی و من خودم میفهمم که همش به عقلی بچه ها میشاد و دیگر چیز دیگه نیستیم. То, что он уже испытывает некую ненависть к своему отцу, это показывает то, что именно он, его психически обработали. اون آدمایی که جلب میکنند جوانان را همون گونه میفهمونند که گویا که بسیاری ها برای جهاد میروند و آنها فکر میکنند که یعنی خودشان درای الله وای میکنند، برای جهاد میروند و من با اون فکر راضی هستم که مثال آنها را یعنی پسیخولوژیکی جلب میکنند و همون گونه میفهمونند که گویا آنها قهرمانی نشان میدهند. یک سوال دیگر داشتم اینجا که دیدیم و شما هم بحث کردید، اگر شما برادرتون به سوریه میرفت مثل این مرد به میلیتسیا میسپردیش؟ بله میسپردم به میلیتسیا، خودم میرفتم و میآوردمش، برای که این خیلی با فکر خودم خیلی زندگی خیلی و روی درست و روی نقص در نمیرود خیلی کار و این خیلی که تو من مسلمان هستم که من یگان کس به هیچی به گناه کشم که این مسلمانی من نیسته. Зная то, что он туда едет, это уже смерть. И мы будем понимать, помимо того, что он сам умрет, он убьет кого-то. Я думаю, что это самое не то, что... Это единственный вариант, чтобы его вернуть. Иначе не может быть. Я просто не могу понять, что как он мог поехать, зная, что там война. و ما همین سوالی که به شما دادیم و نظراتون نگفتید به چند ساکنی شهر قرغانتپه دادیم و نظرهای اونها رو میشنویم. مثال من خودم که در فدراسیون روسیه 7 سال عمر به سر برده بودم، همونجا بعد رفیقان من بودن که مثلا از زمین دوشنبه که از شهرهای دیگر همین تاجیکستان و سانم همون آدمای ما را دعوت میکردن که یعنی دم دولت‌های پاکستان یا که همونجا بودگی میخوندن. Это как бы психологическое задавление на них, на нас не влияет, видимо. Да, точно. Ягон бор ман рӯзоро ва нахӯрдам, ягон бор. Как паросташ ман ва нахӯрдаму, некин дусета бародарам ва хӯрда буданд. Баъд ай ман пурсида будам ки мисол ҳамин чӣ фикр дорем нисбат ба ин. Ман гуфта будам ки ин чиз یعنی که اهمیت ندهتون به این چیز، این بسیار چی دعوت میکنن، شما فریب میکنن، یعنی شما میرویتون در اونجا دیگه خیلی است. اگر یکم معلومات خوب میشد نه همه تاجیکستان میرفت. دیدی است می جنگ شکنجه و مثال ظلم و خرابی هم اصلا خرابی آینده. نظراتون رو شنیدیم و اینجا هم دیدیم میگوین که خیلی بد است، اونجا جای خوب نیست. اما برای چی میروند باز؟ В основном мы слышим о том, что молодежь туда едет. А почему именно молодежь туда едет? Потому что молодежь, она еще не состоявшаяся. Как сказали ребята, это психологический такой возраст, когда человек только формируется. И на нее очень легко подействовать. شما درباره اونهایی که میروند و تا به سوریه میرسند و برمیگردند چی نظر دارید؟ من با اون نفرانی که از سوریه برگشت میان ягон вақт бовар надорам онҳоро дамихел аз қувваҳои амниятии кишвар мехоҳам ки онҳо доимо зери назорати чӣ бошанд. Агар мумкин онҳоро бо ягон мақсади разилонаи худашон масалан гашта баргардонданд ки як замоне мешаванд ки қувваашон масалан кам мешавад, аз онҳо истифода мекунанд. Он касо рафтанд Сурия, оно нафаҳмиданд ки уҷа ҷанг ай, уҷа куштор ҳамон хел барои кор рафтанд, барои пул рафтанд. Баъд уҷа дидан ҳамин хеле аст, баъд баргаштанд, хатогишон фаҳмиданд. Барои чӣ мо аёнот тарсем? Я вот думаю насчет вот людей, которые поехали и приехали, они могут стать основным рычагом вот как бы приостановления вот этого движения, мне кажется. Люди
они их, наоборот, примут и для себя что-то возьмут. Семья не виновата в том, что именно член его семьи поехал в Сирию. И я считаю, что это неправильно, когда их называют террористами или чем-то еще. Наоборот, мы должны помогать этой семье. بیاید یک ویدیو رو تماشا میکنیم و با صحبت خودمون رو ادامه میدیم. خودش آرکیتکتوری را هوس داشت. آرکیتکتور میشه میگفت. پیش از زنگیریش 3 بار 4 بار تلفن کرد که زنم بتین که ما یه هفته دا کوفتیم یافتیم تیار کردیم می دختره تویش قرار دادیم. همون روزی که تویش قرار دادیم همون روز یه روز پیش از تویش بلیط گرفت اومد. تفسیر یه ویشی بود. یه آنا سماشی بود. Ana sama şiraydı. ای 2010 بچه کلونیش تولد شد. اما یه رفته که گو فروختم گشت اومد. اما این تلویزیون تماشا کنی نمیمون. میگفت که بچه ما با زن دید ما با بچه تر چی میشه؟ میگفت میفتم با امرم قهرم کرد. گفتم گوداکوی تو با مرا چی میشه؟ خیریش میموند که چم جنگش میکرد یوشی چو میکنیدیش گفته اهمیت نمیده. میفتیم خیلی نماز میخونه کتاب میخونه میگیم اکایروی همون میگیم. موی مرد بود 2014 سال بود. وقتی که دادرم در روسیه بود تلفن کرد ماده گفت که زن کودک ما روی کنین. مرا گفت که برای خونه برای تلفن کرد کم گفت که برای زن ما گفت چیکار دکمنتوش توغری که گفت پاسپورت بگی کودک گفت روی که گفت ما چی میرم گفت ما ترکیه میرم گفت کودک رو ترکیه روی پولی بلیچون ما با پلی خدم گرفتم $900 دا بلیچون گرفتم. بعد 20 روز بعد زنگ زد که من رسیدم. یک گفت که او دادیگاه جا بوده. من رفتم چیده استانبول دا گفت یعنی رستوران دا گفت کار کردستم گفت. بعد او پیشی ما اومد گفتم خیلی 2 ماه دیگه هم خیلی گام زد که من رستوران دا کار میکنم. اکتبر اخیران اکتبر بود که تلفن کرد که دادر دام خیلی شد. یک بار تلفن کرد که دادر شهید شد گفت. با گفت که ما در سوریه ایم گفته که دادر دام راه دین اسلام دا گفت شهید شد گفته. بعد مردانش بعدی که چی شد بعد زنش گفت که آدمای ایست رفتگیره مشروط کاکتی میکشیده. ای سوریه می اومده استانبول آدمای ایست میرفتگیره در همه چی بور میکرده مشروط کرد داشته چیزی داشته که میبرده. این فقط همین خیلی وظیفه داشته. رفتن شونده کلونیش 3 ساله بود. 3 ساله بود. دیمانگیش 2 ساله بود. دختر 6 ماه بود. 6 ماه بود. اوجا رفته چورونگیش در قطر زد 2015 تولد چورونگینه گودک شد. بعد هم اخیران بارگاب زد رمضان بود 2015 بود. رنگ خیر خش میکنم خیلی گاب زده اوخی مفتم بیو خی کودکو تبیگی بیو حکومت چی نمیگه اینا خی وعده کدگیان بیو چی کنیم بیو که گفت که نه مرا شوهر میتیان گفت من دیگه قطشمو گاب زدنم درست نیست. بعدش شو کرد که دیگه شوش نموندش گاب زنی ختیمون دیگه یگون خبر نداریم چی هم نکنیم. تو هم خی کلین من شو کردنم باوری نداشتیم که زنده چه مردگی زنده میفتیم. وقتی که شو کرد دیگه پول نی دیلم موند. چنانه که ما از این نوار میبینیم یک سفر یک فرزند چه بدبختی به سر یک عائله کلانه با همسایه‌های آنها با هم قشلاقان آنها با هم خویش و تباران آنها خصوصا با همان دولت و همان ملت را بدنام میکند.
женщина, к сожалению, да, в мусульманской семье не имеет никакого права слова, да, говорить что-то. Но в этом случае она видит, что там война. Ладно, сама. Если тебе страшно за себя, то что муж тебя будет бить или он будет с тобой спорить. Ну, все что угодно, а дети. Образованная она никогда так это не сделает. Она подумает о себе, подумает о своем ребенке и скажет: нет, я не поеду, извини, можешь мне дать талон, да? И все. И если ты хочешь быть там, оставайся там. Я не поеду. Например, ну, я бы сказала бы вот так вот. Нужно же думать о тех безвинных детях, которые там, а завтра вырастут террористами, убьют несколько людей. Она должна была сказать. Я бы сказала, потому что здесь накануне решается не только моя жизнь. То есть я уже не буду жалеть мужа, который не подумал обо мне и моих детей, пригласил туда. Как я могу думать о нем, зная, что это смерть, он вызвал меня туда? Муж, его уже нет для меня. Жалко мать этого мужчину. Жалко его семью, но не жаль его самого за то, что он там погиб. Он сам поехал, он обрек свою семью на вот эту верную гибель. Мне кажется, что вот дай Бог, чтобы, например, мои слова были ошибкой, но мне кажется, что их уже в живых нет. داشتن ریش برای من یک شبهه است که برای سفر به دولت‌های اروپایی بیشتر صحبت میکنن با من. کس دیگر بود که مثلا در خودش احساس کرد که با او شبهه میکنن، خصوصا در گذرگاه، نمیدونم در فرودگاه، در جاهایی که با او شبهه کرده باشن، مردا شاید با این چیز بیشتر روبرو شوند. Было такой случай, как я обучалась в одном посольстве, и когда я заходила в посольстве в черном, от носка до кепки, меня не пустили. И когда я сказала, почему вы меня не пускаете, сказали, ты слишком подозрительный, потому что ты в черном, ты закрываешь глаза, лицо, нам нужно с тобой поговорить, хотя знали, что я там учусь. Создался такой стереотип. Конечно же, люди будут их бояться. Срабатывает уже защитный механизм. Мы увидим по телевизору, показывает, что все террористы носят вот такие бороды. В Средней Азии вот борода, все такое, это является частью нас. То есть это менталитет, который уже заложен. Может, это традиции наши. В Таджикистане, в особенности в Душанбе, я это вижу практически каждый день. Но это же не означает, что я должна за километр убегать от этого человека или переставать здороваться с ним. Только после того, как ты пообщаешься с этим человеком, только в этот момент ты можешь понять то, что да, вот что-то с ним не так. А до этого, создавая некий образ, лично у меня никогда не было такого, что чтобы я дискриминировала как-то людей из-за того, что у них борода, или из-за того, что они не такие, как я. واقعا نظرهای شما جالب بودن. هر یک شما تونستید نظر خودتان برای یکدیگر بگویید که این خیلی مهم است، چون موضوع تروریسم و اکستریمیسم در جهان، آسیای میانه و تاجیکستان که اونجا ما زندگی میکنیم، یکی از موضوعهای داغ گفته میشود و چندین خانواده از این ضرر دیده است و ما باید نگذاریم که از نام ما کسی در این باره صحبت کند و به این چیز راه دهد.